كنياي لمنتاي سب فقاد رزق قبر يزدلي سب فقاد أملاك قبر دلو هيكونن سب أروغانتيو سب تعبيتنياي سب سقاويو سب مدراويو سب بتمنيتون بدليتون تأثري السب قويت يسوس كريستوس قل أنا فقاد سلاخن نمبر فقاد من تقبر هيكون كاب سماي وريد زلو أنا فقط زلاخن نمبر فقادي من تخبر يكون كاب سماي وريد زلخو لو مي حدا أمان نزق وجب زيابير دلله لو مي حدا أماني إزز ترجع يدلله زيابير شالوم زبا أملاخ كما ياللهم كما يكنيهم كبرن زيابير يخون لو مون بحد شهر استملتيكم الله أبز حلفة تذكرون حدا أخوينكم منفس قدس معلتا وخم زاربنا نحنا دما نتي دمت منفس قدس ويدما حساب منفس قدس هبيوتنا معلتا ومن تخنستوعلو كما يجيرو مجمريا تحسس ما نخلوت كم زلوه كالاي دما كما يجرنا بتبعات كنمل خمزلنا فرحي حفرت اكننا باملاخ كاو املاخ مهدام كما يجيرو دمت منفس قدس كاينه للخمز خلق لنا رينا نيرنا سالسايون غوغي زخونه فلطت قال املاخ فلطتن غوغي زخونه تيولوجيون دمت منفس قدس نخينا استوعل كم خلق لنا رينا نيرنا لومون بتمساسال مقدي كما يجرنا منم دمت املاخ كاب داي مسمع درجه ويدما منم ناي اغزابير حساب ناي منفس قدس حساب معلتاوي كاب زي يردنا درجه جمرت خنكون نخلينا نبارات امنت خنكون نخلينا دمت منفس قدس مسمع زي تلمامدنا كما يجرنا كابتي مجمريا درجه نابتي زعامقه بنصر دمصنا مسمع نعبي لو معنتي شير كغبروكم حبيرنا خن مهارينا حدا قليل زخونه ابنت كان مصحف قدس كنوسدينا نخردنا بقليل مالتيو كبرن እግዚአብሔር ይሁን ስለዚህ ሰለስተ ደረጃይና خرلو معنتون مجمريا دمص منفس قدس كنلمامد كلنا خم جمرت امنت خنكون نخل ولا نويح عمد زغبرنا امنتي ግን ድምጽ መንፈስ ቅዱስ አብ ህይወትና ዘይተ ለማመድና እቲ መጀመሪያ አብ ህይወትና ክንኮኖ ዝደለየና እግዚአብሔር ዓደምቲ ክንኮን ዝደለየና ቀዳማይ ዓደምቲ ካልአይ መንፈሳውያን ክንኮን ዝደለየና እግዚአብሔር ሳልሳይ ድማ ብንጹር እንሰማዕ ሰማዓት ክንኮን ዝደለየና ዘሊልካ ብንጹር አይተሰማዕኒ ኻ ድምጽ መንፈስ ቅዱስ መጀመሪያ ዓዳም ክትኮን አለካ بدحريو منفسا وتكون لك سالسا شعب بنصر كنسمع نجمر ناي مچرشا درجه مالتي كبرن እግዚአብሔር ይሁን بنصر منفس ቅዱስ كزاربنا يجمر بنصر منفس ቅዱስ كمرحنا يجمر مالتي بقتا وانجيل يوحنس كيدينا معراف كلته حبيرنا كاب تصحدت حزنا كالاي معراف وانجيل يوحنس كان بوينا تزانت كلنا نفول تقليل زانتايو ነገር ግን عميق ዝኾነ ሚስጥር ለማዓት خنمارينا خاو كبرن እግዚአብሔር ይሁን وانجيل يوحنس معراف كلته تقص حدا خنببي ابتاسال سيت معلت خاب قنا ناي غليلا مرعا خونه اديسو سناقو نبرت يسوس مسدق مزامرت دما نافت مرعا تعدم يبلنا كبرن እግዚአብሔር ይሁን ካብዛ ናይ መጀመሪያ ክልተ ተقصات ንሪአን ተአንድ خلته ኩረላ ደል ይዘልኹ ናፍት መርዓ ድማ ተዓደመ ዝብኒ ዘም ሰቡራይ ታዛዓቤት ዝገበርዋ ጥበብ ኣብ ጉዳዮም ኣብ ህይወቶም እንታዩ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓዲሞም እትናይ መጀመሪያ ደረጃ ድምጽ መንፈስ ቅዱስ አምስማዕ ኣብ ህይወትና ክንገብሮ ዘለና ንመንፈስ ቅዱስ ምዕዳም ኦፍ ኮርስ ዲዮም አመራዓም ዓዲሞም አነ ግን ዝብል ዘለኹ ለማዓንቲ መዓልታዊ ንመንፈስ ቅዱስ ኣብ ህይወትና ምዕዳም ክንለማመድ ክንክእል ኣለና ኣብ ውሽጥና እንዳነበረ ኸሎስ ንዕድሞ መንፈስ ቅዱስ ምሳና እንዳነበረ ኸሎ ንዕድሞ بخالي أبهلا أنت أزبل زلهم فقادنيات مخانا ننقره فقادنيات مخانا نزارب منفس قدس لما أنت مرحني فقادنيات منفس قدس لما أنت تدليني منفس قدس لما أنت بزي بأخ وات أيدلني منفس قدس لما أنت نجوه تسيل له نجوه بزي بأخ جمرة أيدلني منفس قدس لما أنت تلاقي معلتك قطع تريد لني منفس قدس لما أنت معلتك تقطع تريد لك
منفس قدس بزي بقى خا نجرت هيتصبوني تدليني خلومي نقول دا تسأخون كم تبلو قطركم تبلو مشتكم تبلو إذا ما علتوا زمن ملوك هيوتنا نقبري زيادة أنا مجمري عماء منفسها مستريح نمنفس قدس معلتاوي أبيوتك معدة نمنفس قدس معلتاوي أبيوتنا معدة تخيلنا نفس وكف ساعات نفس وكف دقيقة نفس وكف سكند 24 ساعات إذا نماني الزارب دلوخ نقول أمانيكم كنت زارب دلوخ نتوم بمنفس قدس كتمرحوا تدليتنا نتوم نمنفس قدس لك ماي عسى ماي كم زدلي داويتكم إلى حكي إرابنا بعين ماي كم تنافق كم أنا بسين عخت نافق الله نتوم نمنفس قدس إرابنا بعين ماي كم تنافق نمنفس قدس تنافقوا عين ما يلو إرابنا ما يتكون تتنافق إراب ما يكون تتنافق ما يندار خبت كلا ما يندار سجرات يتخيل إراب مخنياتو ناي سمعت ناي إراب ما يكون سمعت ناي إراب عين ماي حاجة صوري ماي سلازي أبز مدرز بزح ماي كله خلي أبز مدرز بزح زاد لي أنا نجار كله خلي أبز مدرز بزح نتسمتو نجار كله ناي خلي نجار جن أتوم نمنفس قدس النفلت أصبات عين ماي نندلي عين ماي دم منفس قدسي ندخل له ماي سجرنا ندخل له ماي شلالنا ندخل له أمدرز ولا نعينتنا شلالنا نمنفس قدس ترايت صمو بزي منفس قدس منم نجار كنقبر سلا زين خال بزي بقى ولا حد تقبروا عيد خلوني خميل سلازي تانا مجمريا نتصور دمت منفس قدس نمسمع النوس لا سقمتي وي أبيوتنا أن لما مدا عباي سقمتي عباي درجة عباي منفس ميستر نمنفس قدس معلتاوي معدام ولا حدش نفسهم معلتاو نمنفس قدس تعدمه ولا منفسه صمامكم زي رد كان منفس قدس نجر تعدمه مخنياتك على أملاخ منفس قدس أوش تخاخم زنبر سلز نجرك مخنياتو منفس كامس منفس قدس كوينو منفس قدس أوش تخاخم زنبر سلز نجرك أملاخ مسخاخم دلس لتفلت قال أملاخ سلز نجرك ولا دمت أنت زي سمعك ولا دمت منفس قدس زي ترجعك ولا معلتاو بنصر منفس قدس أيمرحك يمرحنا نيجن ولا هم أي رداها ولا منفسه تصمامكن معدام كن بقال أملاخ مسرت بأمنة بفلتت قال أملاخ معلتاوين منفس قدس نعدمه كبر الجزيابير يخون أب إبراهيم تاب لنا مسيلكم إبراهيم سات ساي معرف كابت حدا إسرائيلاوين حدا خبتي بزعم منفس قدس نمهارو زلنا ميسترن تايو ديستنس لزلنا أمانة سلزخون كديستن خا توقع مالت هيكون مودة أخذت بصح مالت هيكون أمانة ولد أملاك سلزخون كزيابير محرتنيا فقر سلزخون سي التسليخات تتصحفه أما تصحفها في السماء تبصح مالت هيكون تزيابير زدالول كخبرن أجلجلوتن ديستنن بملأ تأتوا مالت هيكون نابزغن أتتخين منفس قدسي يدلينا نتمجدز فلتو منفس قدسي بتمجدز مرحنا منفس قدسي نمود أتانا زبطحنا منفس قدسي ناب ديستننا زبطحنا منفس قدسي سبال لهم سانا قايد كم زلكا ناب هاجرات مسجشكا سبين طليان أوروبا أمريكا نفاكيشن كنجيش كلنا أبقلي بوتا بعد إسرائيل قايد اللي خان سبات جنزب كفيلكا يمرحوها نمنتا يفلتو أمت مجدي نمنتا يفلتو أمت بوتا سرحومي منفس قدس ناي ديستنينا قايد منفس قدس ناي تصاوعتنا قايد እግዚአብሔር ጋይድ ገርና በህይወትና ሰብ ገርና ካላያን ሎ በህይወትና ነትመገድስ ለተፈጠ ኸመርዓና ናብ ደስትና ኸትወልና ስለዚህ ትናይ መጀመሪያ እንገብሮ ናይ መጀመሪያ ድምጽ አምላኽ መልመማድ ንመንፈስ ቅዱስ መዕዳም ማዓልታው ንጎምሸት ቀትሪ ክብርን እግዚአብሔር ይሁን መንፈስ ቅዱስ ተዛረበኒ መንፈስ ቅዱስ መርሐኒ መንፈስ ቅዱስ ተቋጻጸረኒ መንፈስ ቅዱስ ተድልየኒ ዕብራውያን ከምዚ ብለና ሳልሳይ ምዕራፍ ካብታ ከም በየሞ መንትዝ መንፈስ ቅዱስ ከምዚ ብላሎ ሎሚ ድምጹን ተሰማዕኩ ማስ ሎሚ
صباح كنت عايز لك منفس قدس لومي دحري خد لومي معالتا ولومي يزبلك لك أخمت معالتا وين مانا أي تحد الروز بلوم زنبرة منفس قدس معالتا ويدلين نايت مالتو مكرو لما ينبرنا لومي دمت انت سمعهم كم تبندري معالت فتنا أبرخات زقبركم ولبخ ما يتترورو بزي أملخ كم زنبري مسلم سنزل مرة لبهم يترر نيرو استوعب الحواتي نمنفس قدس معالتا وزين عدمون تقينا لبنا يترري لبنا يترري انت مالتي سنسيتيف اين خونينا نمنفس قدس لب مترار مالت نمنفس قدس سنسيتيف زي مخال مالتي لب مترار مالت نمنفس قدس قرب زي مخال مالتي لب مترار مالت منفس قدس اندات زاربك مدنزازن ديمس معن مالتي سلازي معالتا وندحر زين عد موخينا تدليني خا اتسمعكا زين بلو ندحر كينا منفس قدس قالنا منفسها وعبيت منفسها بسلت زمسلنا لون منفس قدس زي معدا قال سبات كلا قص سمعكم الله يلدخ تكبر كلخا كسبر كلخا منفس قدس كتحت كلخا زلا قص سبات سغاوي سبات ري الله لبخ ما يتترلو أبو أبوتاتكم النات عزم فتنني قبريك 4 عمت رأي 4 ناي ديستني عمتي ناي ديستني وطري 4 عمت ملو اكزابير عدل هيبو كمرحم سمكن منفس قدس ميس جيرهم أبو أبوتاتكم النات عزم فتنني قبريك 4 عمت رأي سلاد نزول نذكر رخل لما كل ساعة بنبهم يسعتو ما قديكنا أيفل طوان بلكو ندير معالتا ونمنفس قدس زين عد موقينا بلبنا ينسعد ما قد أملاك عين فولطنينا سلازي معالتا ونمنفس قدس كن عد موقلنا منفس قدس لبنا يزري سمعاتنا يري نعم سبارنا يري حررتنا يري كمرحنا يجمر كزاربنا يجمر كنا لليون يجمر سلازي كبرنك زي أبيري كنت أنا مجمر يا تمت نمنفس قدس معدامي معالتا نقوة تسينا خنرس عيبلنا نسرح عند أخذنا نقوة خنرس عيبلنا نعم قد خنرس عيبلنا أبسرح الناس سرحنا خنرس عيبلنا قدر خنرس عيبلنا مشت خنرس عيبلنا ما نفس كنس كما يوعد دمت نسمع عين نسمع بزي قدس نزاربو يسمعنا خمزل نأمنا نزاربو كبافنا قال يوص بلبنا نستنتنو بلبنا نحسبو كبرن እግዚአብሔር ይሁን ስለዚህ እዚ አውቶማቲካሊ አብይወትና በዓሉ ከኸውን ክሳዕ ዝጅምርና ንኸይድ መጀመሪያ በዓልና ኢና ንራምዳን ህይወትና ምዕዳም ንመንፈስ ቅዱስ ምዝካር ንመንፈስ ቅዱስ ተለየኒ ከምባል ንመንፈስ ቅዱስ አመወዳእታ ግና ልምዲ ይዝኸው ከይተረዳና አውቶማቲካሊ ብዘይ መንፈስ ቅዱስ ክንትስኣይ ንኽልኒና ንቦ ብዘይ መንፈስ ቅዱስ ክንውዕል ኣይንኽልኒና بزي منفس كدس كن قصاص بزي منفس كدس كن حدراي نخلينا كابت منفس كدس زوغيو نغير كن هدم نجمر كبرن እግዚአብሔር ይሁን حنت داي كن تصلينا مو كن كتصلينا لاونت املاح الله ماخلنا منفس كدس كقطاطرنا منفس كدس كزاربنا منفس كدس كمرحنا حجون كن تصلينا كبرن እግዚአብሔር ይሁን بزي منفس كدس ولا حنت خنقبراي نخلينا هاليلويا بروح منفس كدس نمسكنا كالونا مسانا سلازلخا تمسجن لاونت كان ماخلنا سلازل منفس قدس تمسجن جون غباينا تقاطاطرو امر حواتي تقاطاطر لب حواتي تقاطاطر نز غبايس تقاطاطر بشم يسوس ايراتنا تقاطاطر لساني تقاطاطر منفس قدس قال كمهارنا تزاربنا فوسنا بشم يسوس قال كاندا تزاربنا خلنا بيسوس كريستوس من نغات يكون فوس يكون طبب يكون مستوعال يكون بشم يسوس صلي الله امين كبرنا املا يكون ادخال اي مجمريا عدمتينا نخون قال اي منفساويننا نخون كبرن እግዚአብሔር ይሁን እንታይ نخون منفساوي مجمريا كو سغاوي خا مجمريا كو منفساو صمامي خا مجمريا كو منو اي تستوعلني خا عدام مسكون كا እግዚአብሔር نمنفس قدس معدام بسلام دكاب ህይወት كل ጊዜ بزي منفس قدس كتنبر كم زي تقل كرد أكا مس جمرة
اتخالأي درجة بهوتنا لفتسم منفساوين ننخو مغنياتو ناي منفس قدس قانقوا منفساوي منفس قدس قانقو منفساوي منفس قدس تغرينيا امحارنيا وي انجليش وي اسبانيش ايزاربن منفس قدس قانقو قال املاخي منفس قدس قانقو منفساوي سلازي ناي منفس قدس قانقو انا مسمع منفساوي تكون لك موداتا زمننا زلنا خاليونا مرات يلنا أبزنا موداتا زمن منفساوين كم مخان كالي من مرات يبلنا قلك زعبير يردأنا يفرح نتزمن كري أخل له نتزمن كري أخل له فرح همنتنا قلتنا سقاوين دبزحنا له زمن بسقان نرئي بسقان نحسب تفترة من سبات مالتنا كم تفترة والسب جيروخا نعملك حاجة جنيا لك نقرأكم natural man كبرنا እግዚአብሔር ይሁን ولا perfect نقول السب سقاو تخين سقاوي ولا تفرد بس حسب ولا بروفيسور دكتور دي سقاون تخين سب سقاوي بروفيسور مخان دكتور مخان نتفر مخان ساينتيست مخان باستر مخان بامباس مخان هاد احنا كان يسقاو تخين كتودي حاجة جنيا زمننا دلنا سلازي تخال أي درجة أبي وطنا دمت منفس كرس بنتصر نمسمع إنه خانون تايم منفسها ويننا نخو كبر الإجزاء يخون كم ببيت قال مخن كتسلينا ترسلسته وانجيل يوحنس معرف كلته ترسلسنا 4 كم ببيت وين مستود أديسوس وين مبري يبلو من بلته يسوس لما تسبيتي مساخن تايلون يجزي جنا أي بتصحن بلا نبل سلازي أبز خلتها نقدر نري ناي أدينا مريم سجاونتن ناي قويتا يسوس كريستوس منفساونتن نري مريم أبزي يسوس كريستوس لزي موتا داقما يتولدن أي دحانتن دلو كم تراسب يدلنا كم ناتشورال وومان كم تراسب مالتي كم سجاوي تسب سلازي اتقالون كأمو تأخذ لأد يسوس لنا وين مبر يبلو من بلته يسوس قويتاي حجي نسا نتي شجر ياترق دلا نتي وين مودي ياترق دلا نتي بسقاز خون دلو نجار ياترق دلا منفس قدوس كأني نتي بسقاز خون دلو يكون ريسبوند زقبر نحسب أملاخ ريسبوند زقبر سلازي يسوس هتسبيتي لوا أبتي أدي يسوس يلوا يسوس كن أدي يبلا تصحابي أدي يسوس قبل كله سقاونة يزرين نايت صحابة غي ترفع كبر نكسي عبير يخون يسوس أدي يبلن أملاخ أدي يبلن سلازي بسقاد بيئة of course نقر قنسو أملاخي أبزي حجي قن يسوس سقاوخ قبرخل أدي يسوس يلو قميتوا يسوس قن أدي يلو يتصوعي أتسبيتي يلوه كبر نكسي عبير يخون أتسبيتي لوا أنت عايز بتزلوا نتسقاون نتمنفساون سريكوغنايز يقبر عايز بتزلوا أديري I don't respect you كونن زبلزلوا أخبرك كني كونن زبلزلوا أتسبيت خم تقليم سبق تزبلوا دفرت أي كونن زارب دل أنت عايز دل أنا منفساوي عايز بتزلوا بايزوي يسوع كريستوس أبزي كم حدا أقل قال كم حدا منفساو سبن كريو يدل الله كم أملاخ ديكونسي كمان كما خمن منفس كدس كم استقبله كمولود أملاح كم أقل قال أملاح كريه دل الله مغنيات أبز مدرزي كم ملالس كله أملاح النتو تتقيمي كون أنت ملاليس أملاح النتو تتقيمي كون أقل جيلو بعلامات زيابير فقاد أملاح حسب أملاح سلزنبره أملاح النتو خم من زعيرين بلنا في اللي بخلاي معرف كم سبي تملاليس خمين كما خمن كم أقل قالي تمليسو تملاليسو كم ولد أملاخي تملاليسو منفس قدس كم دلو ولد أملاخي تملاليسو منفس قدس كم زلو أقل قال أملاخي تملاليسو سلازي أتسبيت خبلا خلو نري تعالى ما إذا قال زيادة أتسبيت خبلا خلو أنا منفساون سقاون زلل السبي اسخي سبيتي خسخي سقاي خسخي السبيخي أنا قد منفساوي حساو أملاخ ردأني مسخن تيرلن مسقان تيرلني مس مدرن تيرلني بسقاي من رحني حسابنا يا ابوي فلتي
حسب نايت منفس فولته جزيك أجناي بتصحن كبرن እግዚአብሔር ይሁን አስተውዕሉ እንድሕር ደኣነ መንፈስ ቅዱስ መዓልታዊ ንዕድሞ ኮይንና መንፈሳውያን ኢና ንኸውን እንታይ ማለት እዩ ሓሳብና ብመንፈሳዊ ሓሳብ ተተሓዘይ ካብ ተራ ናይ ሰብ ሓሳብ ንወፅእ ብቃል ኣምላክ ንሓስብ ንጅምር መንፈሳዊ ነገር ክንሓስብ ንጅምር ኣተሓሳስባና መንፈሳዊ ይኸውን ኣጠማምታና መንፈሳዊ ይኹን ኣተረጋጉማና መንፈሳዊ ይኸውን ንነገራት ብመንፈሳዊ ዓይኒ ክንሪኦም ንጅምር نقونا منفساوي يخون قطرنا منفساوي يخون مشيتنا منفساوي يخون كم بلعنا منفساونت يخون قال امنتي اقول منفساونت يمزول اقول منفساونت زبال يلا قال يوم امنت ايتم منافسه زبال يبلو ايتم منافسه يبلو ايتم منافسه زبال ነገር የለም ጎይታ ኢየሱስ ክርስቶስ እትናት ፓተርን ኣብ ሓድሽ ኪዳን ድሕራን ቢብናዮ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መንፈሳዊ ጴጥሮስ ይባልህ ካምስ ቦሎሲ ሰይጣን ይሎ ናይ ሰብንበር ናይ አምላኽ ይተሐስብን ይኸ አስተውዕሉ ሰይጣን ንባዕሉ ስጋዊ ሰይጣን ንባዕሉ ናይ ሰብ ይተሐስብ ንጴጥሮስ ሰይጣን ይሎ ናይ ሰብንበር ናይ አምላኽ ይተሐስብን ይኸ ሰይጣን ስጋዊ ሰይጣን ከም ናቹራል ማን ይተሐስብ ስለዚህ ክብርን እግዚአብሔር ይሁን ጊዜ ይበጽሕን ይሎ ስለዚህ ንመንፈስ ቅዱስ መዓልታዊ ንዕድሞ እንድሕር ደኣ ኮይና ኣብ መንፈስ ቅዱስ እንድሕር ደኣ ኣተኪርና እቲ ዘተኮርና ሊና ንኾን መንፈሳዊ ነገር ሚስጥሩ እሲ ቃል ኣምላኽ ሚስጥሩ ንሲ ነቲ ዘተኮርካሉ ኢኻ ትመስል ነቲ ተስተንትኖ ኢኻ ትመስል ነቲ ተሓስቦ ኢኻ ትመስል ነቲ ትደልዮ ኢኻ ትመስል ነቲ ግዜኻ ትህቦ ኢኻ ትመስል ንመንፈስ ቅዱስ ግዜ እንድሕር ሂብካዮ ብመንፈስ ቅዱስ እንድሕር ሓሲብካ ንመንፈስ ቅዱስ እንድሕር ደኣ ዓዲምካዮ መንፈሳዊ ኢኻ ትኸውን ناب رومي هكذا رومي شام ناي معرف رومي شام ناي معرف كبر بعت تهزنا خلنا بوينا أبانا بمنفس مبر بسقى أبزين الملالس التدير تحق خوم خوين كمل لا يبلن بمنفس مبر بسقى أبزين الملالس يبلن دليت حقي تاي مالتي دليت حق مالت كل حسب أمل خبيوتنا مالتي كل حسب أملاك بيوتنا بخوم يزم الله أنا من تاي بمنفس نمالالس لزلنا بسقاس لزين نمالالس لزلنا بمنفس من ملالاس مالتك أنا أم منفس متقوار مالتي simply سالساي درجة هنرينا هم يجرو منفس كل بنتصل كم زاربنا كم زمرحنا تخيل أي درجة كن منفس أو مخاني نتصل دمت أملاهم كي يسمع تخليها جن أبت الجنرال دخونا حسب أملاك تنبر تخيل درجة منفساوين مخان بلاد لنا أبت الجنرال دخونا حفشاونا إجزابين حساب تنبر أب حساب منفس تنبر أبانا بمنفس مبر بسقاب زين الملالس التدليت حق بخومو يمل لا يبلن كي ترد أكاس حساب أملا خبيوت كيف تسام نمنتهي منفساويها بمنفس قدسي خات حسن أتوكرخا منفس قدسي نمنفس قدس معالتاوي خات عدمو مستنتان كمنفس قدسي كي تردأ كمنفس أو تخون كي تردأ كمخرى أملا خبيوت كيف تسام سقاوين زبلونت ناي سقا أمز حاسمو سقاونت مالت نسي سقاونت مالت ناي سقا محساب مالتي منفسا انقنانت ناي منفس يمز حاسمو منفسا ونت مالت ناي منفس محساب مالتي اتحساب سقا مس أملاك تصلق بمخانو نتحاق أملاك قزو ايكونو لندما إمو سلازي تحساب سقا موتي اتحساب منفس قنا هيوة سلامني منفس قدوس تحسب كاللغاسي اوتوماتيكا لخي تردأ كابيوتك هيوة سلامني خو هيوة سلامن مالتك أن سمرت أملاك بيوتك مالتي هيوة أملاك بيوتك مالتي هيوة أملاك بيوتك سمرت أملاك بيوتك مالتك عوت أملاك بيوتك مالتي اتوم بسقا زلون أملاك كسمرو ايكون اللو من يبلن نسخاتكم قنا منفس أملاك حديركم تليس بمنفس مبر بسقا يكونكم نزلهم منفس قدس زلو سب مو منفس قدس كم زلو زأمن سب مو زتأمن سب منفساوي بمسرة رومي معرف شمونته تصجعته منفس قدس زلو مو منفس قدس كم زلو تردون زأمن سب مو زتأمن سب منفساوي
اتمنفس كريستوس زي بلسب جنا نسو ناتي كونه نسو ناي كريستوس اي كونه نيبلنا كبرن እግዚአብሔር ይሁን ስለዚህ መጀመሪያ አደምቲና ነው መዓልታውን መንፈስ ቅዱስ ንዕድመው ካልአይ መንፈሳውያን ነው አብዚ አብቲ ጀነራል እንደሆነ ሐፈሻው ናይ እግዚአብሔር መخن ሐሳብና አቱ ከይተረዳና መخራ አምላክ ፍጽም ይጀምራ ቢወትና ንምንታይ መንፈሳውያን ስለዝኾነ ከመገልገልቲ ከመአመንቲ እዚ ሁሉ አብስሕተ ጠፊና ያደለና ሶሻል ሚዲያ ብዙሕ ተሰምዑ ኣለኹ ንውሕድ ጸንሑ አገልገልቲ ናይ እግዚአብሔር ሰባት ዝጋገይ ወጌጋታት ኩልና ንጋገ እንዲና ግን አብቶም ዓበይት ንብሎም ነዊሕ ዘመን ዝገበሩ ድማ ገኒን ይርአ ትጉለት ንምንታይ እንድሕር ዳልኩም ስጋውነቲ ስለዚህ ተመጀመሪያ አደምት ንኸውን ካልአይ መንፈሳውያን ንኸውን አሞዳታ ሳልሳይ ድማ ብንጹር ድምጽ ክንሰማዕ ንጀምር ኢንስትራክሽን ክበና ይጀምር ክብረን እግዚአብሔር ይሁን አብቲ መጀመሪያ ጸማማት ኢና ነርና ይሉ ድምጽ መንፈስ ቅዱስ አይርድአና እግዚአብሔር ከመን ይመርሐና አይርድአና አብቲ ካልአይ ደረጃ መንፈሳውያን ንኸውን አብቲ ሐፈሻዊና እግዚአብሔር ምኽርናቱ ከይተረዳና ምኽራ አምላክ ንፍጽም ከይተረዳና ሐሳብ አምላክ ድማ ቢዮትና ይፍጽም ንሕና ፈጽምት ምኽሩ ንኸውን እግዚአብሔር ድማ ምኽሩ አባና ይፍጽም ንምንታይ መንፈሳውያን ስለዝኾነ መንፈሳውያን ክንከውን ስለዝመረጽና አእምሮና በመንፈሳዊ ነገር ስለተተሐዘ መንፈሳዊ ነገር ስለነስተንት ክብርን እግዚአብሔር ይሁን ሽዑና በይን ዓቢ ናብትና መወዳእታ ድምጽ መንፈስ ቅዱስ መስማዕ ብንጹር ኢንስትራክት ገብረና ይጀምር ክብርን እግዚአብሔር ይሁን ጎይታና ህይወትና ኸውን ጀምር መንፈስ ቅዱስ ንቀጽል ምዕራፍ 2 ወንጌል ዮሐንስ ጥቅስ 5 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 2 ጥቅስ 5 አዲዮ ኻነቶም ተዓጠቅቲ ንሱ ዝብለኩም ግበሩ በለቶ ሪኹም ማርያም አስተውዒላ ሕጂ ንሱ ዝብለኩም ኩሉ ግበሩ ክብረን እግዚአብሔር ይሁን በመንፈስ ቅዱስ መምራሕ ማለት ንሱ እግዚአብሔር ዝብለካ ኩሉ ምግባር ጎይታና ህይወትካ ከም ዘይኮንካ ምእማን ዝለዓለ አሸጊርና ደሎ ከና ዓናሎሚ ጎይታና ህይወትና ኢና ንሕና ገበርትን ሓደግተን ንጎተሲና ንሐስብ ንሕናይና ንጎተሲና ንምድብ ንሕናይና ያቆም ምሽ ኮሚሉ ያቆም ምዕራፍ 4 ሶም ስትስኢልኩም ጽባሕና ብዝኽን ከይድና ናብዝኽን ከይድና ከም ዝገብርና ትብሉ ነገር ግን እንታይ በሊሉ እግዚአብሔር እንተፈቀዶ በህይወትካ አንተለና ካብ ዝወጻትም ከሕቲ ኢልዎ ስለዚህ ዓብይ ዘሸግረና ነገር እንታይ ጎይታና ይነብስና ኢና አዘዝትና ይነብስና ኢና አብድሌትና ንትስ አብድሌትና ንድቅስ አብድሌትና ንኸይድ ድሌትና ንሐስብ ድሌትና ንዛረብ ማለት እዩ ስጋው ማለት ንሲ ስጋው ሰብ ማለት አብድሌቱ ጊዜ ትትስ አብድሌቱ ጊዜ ትድቅስ ድሌቱ ዝበልዕ ድሌቱ ዝገብር አዛዝ ዘይብሉ ማለት ስጋው መንፈስ ቅዱስ ዘይእዝዞ ማለት ስጋው ማለት ንመንፈስ ቅዱስ አብ ህይወቱ ጎይታ ዘይገበሮ ማለት መንፈሳው ሰብ መንፈስ ቅዱስ ጎይታ አብ ህይወቱ ንሱ ባሪያ መንፈሳው ሰብ መንፈስ ቅዱስ ዘይበሎ አይገብርም መንፈሳው ሰብ ዘይ መንፈስ ቅዱስ መሪሕነት አይንቀሳቀስን መንፈሳው ሰብ ንመንፈስ ቅዱስ እንታይ ክትገብር ትደልን አላህ ይዝሓት ክብረን እግዚአብሔር ይሁን ስለዚህ ንሱ ዝብለኩም ኩሉ ግበሩ መንፈሳዊ ሰብ መንፈስ ቅዱስ ዝበሎ ኩሉ ይዝገብር መንፈሳው ሰብ መንፈስ ቅዱስ ዝበሎ ኩሉ ንምግባር መዓልታው ንመንፈስ ቅዱስ ምርሓኒ ይዝብል መንፈሳው ሰብ መንፈስ ቅዱስ ዝበሎ ኩሉ ንምግባር መዓልታው ንመንፈስ ቅዱስ ንምስማዕ ድለው መንፈሳው ሰብ መንፈስ ቅዱስ ዝበሎ ጥራይ ንምግባር ቃሉ ህይወቱ ንቃል አምላክ ይግዛው ህይወቱ ንጸሎት ይግዛው ህይወቱ ንጾም ይግዛው ህይወቱ ንምስትንታን ይግዛው ህይወቱ ንእግዚአብሔር ይግዛው ባሪያዬ ኢሉ ይእውጅ አብሊክዳን ኮሚ ዝገብር ነር ሓቀይ ትባሪያ ዕድሜ ሙሉ ምስቲ ጎይቱ ይነብርሞ ነቲ ጎይቱ እንድሕርፈትይዎ መወዳእታ ዋላ ኺድ እንዳበሎም ቢከይድ ንምስኻ ክነብር ኢሉን ጎይቱ እንድሕርፈትይዎ ቃል አምላክ እንታይ ብለና እቲ ጎይታና ማዕፀ ይውሰድ እሞ እዝኑ ይብሳዕ የሉ
نحاور دمان زلالم باري يخوني منفس هاو سبكمي إذن تصوري قويتنات منفس قدس تردوي نمنفس قدس أبيوت قويت هاز قبري جزء نزبلي مرحان نزبلي أنا قويت رأسي أكونكم أنا مقدي يفلتني أنا بعلي تتسي أنه خبالا شيء نقر أنا بعلي تتنقاس أيسا نقر كبالا شيء فحك بلي أنا برأسين تسبيخة برأسي تقلقلة برأسي تقوية برأسي قلا نقر تقيرة فحك بلي منفس قدس إذا ترجع سبي منفس هذا نسو زبلكم كل قباريلات كبرن اكتيابيرو سب بعلو نفسه زبالون دا قبري بس احنا قرد ببالاشة ذلولون مريم تايلا نسو زبلكم كل كبار لو منفس قدس نعين نعخم تايز بلنا أنا زبلكم كل تراي كبار أبوخا خمس سرعات متراي أيهود شدش تاقان امنة تتخيل نبرة تاقان ككل تويسة سلسة زنقرير زقبي يسوس نزا أقان ما يمل أوه بلوم أفنا أفكا عمل أوه مل أوه بلنا كبر الكتابير هم تصشوعاته تصشمون تخا شعو حجي كدحوا من بوداس وصدوا له بلوم نساتهم كا وصدي بلنا انتايلو نزا أقان ما يمل أوه ريهم مجمريا عدبتن خونينا معلتهم منفس قدس راي نبل منفس قدس راي نبل منفس قدس راي نبل أبقى زي مسبصحه منفس قدس مأزازنا ريو كلوت أنا يجمر منفس هواينا خنكون نجمر كي ترد أن مخرم منفس قدس أبيوتنا يفتصم كي ترد أن دمان إحنا مخرم منفس قدس ندافتصمنا نبل ساساي قلنا بنتصرنتنا ناتو نزا أغان ما يملؤوه دمت نسمع بحلم يزاربنا برأي يزاربنا قالبنا بنتصر بزخيت نابزي تخيت كمزي تكبر صباح كمزي بلان أو تخانير كان نو دحر وريخات خيت دحر عمتي خات خيت نو ناب سبزي كون كان تخيت ناب سبزي خات تخيت نو السراحة زي كون كان تجمر السراحة خات تجمر نو أقلقلوت كازي كون أقلقلوت كازيو نو نابز عدي كون كان تجيش نابز عدي خات خيت نزا أغان ما يملؤوا بلو أفنا أفك أعمل وخ إزاز جميل كبرنك زعبير يخون مغنيات بمعدام جميل كاللها منفسه وسبكين كاللها حجي نتصر دمص مسمع جميل كاللها سمع خدمات تقبر حج قد حوا من بوداس وصلوا له بالو نساتهم كأوصل بلنا كبرنك زعبير يخون ونقول يوحنس انتهى بلنا مسيلكم معرف شو دشت الصلاة شمانتن أنا فقط زلا أخذ نبر فقادي من تقبر يكون كام سماي وريد زلخ لو ميزي أبيوت نخن أوجه يدل الجابير أنا فقط زلاخن نبر فقاري من تخبر يكون كنا مدر زلخو أنا فقط زلاخن نخبر نبر فقاري كخبر يكون كنت داقم توليده أنا فقط زلاخن نخبر نبر فقاري كخبر يكون يسام مسكال مويتله أنا فقط زلاخن نخبر نبر فقاري كخبر يكون كن منفس كل السمالي أنا فقط زلاخن نخبر نبر فقالك كبر يكون كنت مسحب كل شيء زلهم كلام لا خبيوت يزلهم كبرنك زعبيرخ زلوا مخن أوجه يدل زلوا مخن دقنا يدل لو مي بزخن مرة يدل لنا زعبير أنا فقات زلا خن نبر فقالي ما أنت كبر يكون كنت زلهم بهيوتك يسوع قويتاي قال لا يكون الناس سبزي ناس سجازي قال لا يكون الناس بحرياو سبزي ناتشورال مان بتاع حدقنيا سب زناب طفر زخده سب حدقنيا إذا بروفيسور تبع سب حدقنيا إذا دكتور باستر تبع سب حدقنيا إذا باباس تبع سب حدقنيا إذا حواري النبي ندابل رئيسه تصوع سب بتاع حدقنيا لمنتاي فقاد رئيسه قبر سلازي دلي قويتا جزارس سلازخونه سبنا جزارس قويتا سلازخونه حدقنيا باستر حدقنيا حواري حدقنيا النبي حدقنيا ممر كم زغما حدقنيا لمنتاي سب فقاد رئيسه قبر يزدلي سب فقاد أملاك قبر دلو هايكونن سب أروغانتيو سب تعبيتنيا سب سقاويو سب مدراويو سب بتمنيتون بدليتون تأثري سب قويت يسوس كريستوس قل أنا فقاد سلاخن نمبر فقاد من تقبر هيكون كاب سماي وريد زلخ أنا فقاد سلاخن نمبر فقاد من تقبر هيكون
كاب سماي وريد زلخو لومي حدا أمان نزق وجه እግዚአብሔር دلله لومي حدا أماني إذا استرجع يدلله እግዚአብሔር لومي حدا أماني بذا حق استجاز እግዚአብሔር يدلله يسوع مليسو بلوم بلنا يوحنس مراب حمشته تقص 10 شعاته تخم بالكم تصنعوك يوحنس مراب شدشتيا تقص 30 شمونتن حجها يوحنس مراب حمشته تقص 10 شعاته يسوع مليسو بلوم بحق بلوكم الله ودس أبخ قبر زرع ينبر كابرس حنت نجر قخ قبر أي كالون نسو نت نسو زقبر قبري اتوجد ما كوم زبالة يقبر لومي እግዚአብሔር በአካል አብዝመን ጻይልኝ ሎሚ ጎይታስ ክርስቶስ በስጋም ጻይልኝ አምላክ አብዝሎ ኢየሱስ አብዝሎ ስለዚህ ተጻሕብና አይደል ከፊትና ከነበቦ ከለና አምላክ ንሪያውሲ ከፊትና ከነበቦ ከለና ኢየሱስ ንሪያውሲ ንመንፈስ ቅዱስ ክንሰምዖ ከለና እግዚአብሔር ዛረበና በመንፈስ ቅዱስ ጌር ወድስ አበኽ ገብሮ ዝረአዮ እምበር كابرس حنت نجر قخ جبراي كالون እግዚአብሔር داي تزاربنا اي نغبر እግዚአብሔር زي مرحنا اي نغبر አራያ ሐዲ ግልና የጎይታ ኢየሱስ ክርስቶስ ከይዱ ነትንሱ ዝገብሮ ግብሪ ትወድድማ ኮም ዝበለ ይገብር ይብለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብታ ሓደ ኣብ ምድር ከሎ ዝዕወቶ ነገር ታይ እንድሕዳይልኩም ካብ ርእሱ ምንም ነገር አይገብር ይነሩ ኣብዚ ኢየሱስ كمولد يزارب دلو أبزي يسوس كم سب يزارب دلو أبزي يسوس كم قلقال يزارب دلو أبزي يسوس كمان كم أخومن يزارب دلو أبزي يسوس منفس قدس كم زلو وسب يزارب دلو سلازم تعيد دلو كابر سي من ما يقبرني نمنفس قدس كسمع جزي وسدي نمنفس قدس كسمع يتصلي نمنفس قدس كسمع يتصومي نمنفس قدس كسمع جزي يهبي نمنفس قدس نسمع قداس النتو يردأني نص زبالني ازقبر نص مسبالني ازنقسقس نمنتاي من تخسلطني صقو بيوتاي كغلص قباتو بيوتاي كغلص حيلو بيوتاي كغلص ديستنيو بيوتاي كغلص نولدي نبرخت من تخون نمنفس قدس يسمعي فؤادي ازقبر مسيلني لا يقبرني تقصر غيبه لا يقبرني تيولوجي فلت الى يقبرني امر لني لا يقبرني قال املاك فلت الى يقبرني كبرن እግዚአብሔር ይሁን ስለዚህ መጀመሪያ አደምቲና ካላይ መንፈሳውያኒና ሳልሳይ ሰማዕቲና ብንጹር አሞዳታ ውጪትና ይዝኹሉ ሰለስቲ ፕሮሰስታይ ዝኸውን تصجعته وانجل يوحنس معرف كل تصجعته اتأبوداس جنا نتن وين التلوت ما يستعمو كابي مخانو أي فلته ريحهم ناقزي أبي الكبري أبي وطنا مستقلت السبات كابي مخاني فلتني سلازيهم سبات دليتهم دزارو كبات مس مسرعي سبات أفهم يخفت أقلقلوت مسرعي أفهم يخفت سب سقا مسرعي أفهم يخفت نتصرفين نقل أفهم يخفت سبات نمنتاي كابي مخاني فلتني نزغ نقربكم تصنعكم ملوكوتا بروسس يفلطوني نتحالفو هيوت يفلطوني اتهم ما يزمرو تعاطات غنا يفلطونا وري بلنا سخاغن بز بروسس نحرمتي هتفلطيخ زمن كاملو نهر عدام وين كان منفس قدس تفلطيخ انت واس جوينغ اون نتقبات تفلطيخ نتصقات تفلطيخ نتنا እግዚአብሔር አሰራር ተፈልጠኻ نتمن نقاف تفلتيها نتفوز تفلتيها نتأملها بزمن كاز قبرو زلو نقدر تفلتيها نمنتاي مس منفس كل سال لخبت بروسس عداميها منفساويها سماعيها اتأبوداس نتي مرعاو تصويعو كل سب قدم تصبق ويني من سخرقات حماق زبل لا يقرب نسخاقنا تصبق وين خصا حجي اتصنح كايو كبر እግዚአብሔር عدامي منفساوي سمع أنت هون كان نجار كان دا تصبق يزخيل أقللوت كان دا تصبق هيوت كان دا تصبق ندابلت خاب كبرنا بكبري بملأت ديستني خا بملأت ديستني وزر إسر زعدم
መንፈሳዊ ዝኾነ ዝሰምዕ ብሩኻቲኹም ንጸልይ ክብሪ እግዚአብሔር ይኹን ሃሌሉያ ሎሚ ጎይታ ክረዳእና ክንጽልይና ኣብ ዘመንና ዓደምቲ ክንከውን ብህይወት ክሳዕ ዘለና ዓደምቲ ክንከውን ንመንፈስ ቅዱስ ብዘይ በኣኻ ምንም ነገር ክገብር ኣይክእልኒ ኣብ ዘመንና መንፈሳውያን ክንከውን ኣብ ስጋውያን ኣመንቲ ዝበዝሕሉ ስጋውያን ፓስተራት ስጋውያን ወንጌላውያን ስጋውያን ሐዋርያትን ነቢያትን ስጋውያን አገልገልቲ ኣብ ዝበዝሕሉ ዘመን መንፈሳውያን ክንከውን ዘረባና መንፈሳዊ ሓሳብና መንፈሳዊ ህይወትና መንፈሳዊ ምስትንታና መንፈሳዊ አተኩሮና መንፈሳዊ መንፈስ ቅዱስ ዘይብሉ ኣይሓስቦኔ ኣይዛረቦኔ ኣይከዶኔ ኣይትንክፎኔ ዝብል መንፈስ ኣመወዳእታ ድማ ንጹር ሰማዕት ክንከውን ብሩኽ መንፈስ ቅዱስ ነመስግነካ ኣለና ስለ ቃልካ ተመስገን መንፈስ ቅዱስ ኣብ ማእኸልና ስለ ዘለኻ መንፈስ ቅዱስ ተመስገን ህላውነትካ ምሳና ስለ ዘሎ መንፈስ ቅዱስ ተመስገን ትዛረበና ተናግፈና ትፍውሰና ስለ ዘለኻ መንፈስ ቅዱስ ተመስገን ሕጂ ድማ ይጽልይ ኣለኹ መንፈስ ቅዱስ ይብላ ኣለኹ ብልዕሊ ሕዋተይ ብሽም ኢየሱስ ፈውስ ዘድልዮም ምንጋፍ ዘድልዮም ምርዳእ ዘድልዮም ሓይሊ ዘድልዮም ቅብኣት ዘድልዮም ሓጎስ ዘድልዮም ሰላም ዘድልዮም ብሩኽ መንፈስ ቅዱስ ክትንክፎም ጽልይ ኣለኹ እሳት መንፈስ ቅዱስ ይብላ ኣለኹ ብሽም ኢየሱስ ሓው መንፈስ ቅዱስ ይብላ ኣለኹ ብሽም ኢየሱስ ሓው መንፈስ ቅዱስ ይብላ ኣለኹ ብሽም ኢየሱስ ሓው መንፈስ ቅዱስ ይብላ ኣለኹ ብሽም ኢየሱስ ክብርኻ ክራኸቦም መንፈስ ቅዱስ ፈውስኻ ክራኸቦም ሓይልኻ ክራኸቦም ጽልይ ኣለኹ ብሽም ኢየሱስ ሓው መንፈስ ቅዱስ ይብላ ኣለኹ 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 ሓይል ይብላ ኣለኹ ቅብኣት ይብላ ኣለኹ ክብሪ ይብላ ኣለኹ ምንጋፍ ይብላ ኣለኹ ፈውሲ ይብላ ኣለኹ ምርዳእ ይብላ ኣለኹ ብሽም ኢየሱስ ጸጋ ይብላ ኣለኹ ብሽም ኢየሱስ ንመንፈስ ቅዱስ ትዕድሙሉ ጸጋ መንፈሳውያን ትኾኑሉ ጸጋ ብንጹር ድምፁ ትሰምዕሉ ጸጋ ብሽም ኢየሱስ بقويتا بإيسوس كريستوس متصلي الله بيتكم بخبري ملا دقكم بخبري ملو هيوتكم بخبري ملا بشميس حاو منفس قدس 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 حيل منفس قدس كبر منفس قدس بشميسوس آمين بروحاتكم